Bonjour tout le monde et bienvenue à cette nouvelle vidéo dans laquelle cette fois-ci je vais vous expliquer et vous éclaircir un petit peu les techniques de rédaction d'un texte argumentatif. يعني تقنيات كتابة نص حجاجي et tout cela c'est selon le plan simple. Donc pourquoi le choix d'un tel sujet? Tout simplement parce que j'ai remarqué, j'ai constaté que vous avez encore des difficultés pour écrire selon un plan particulier. يعني لقيت عندكم ولا من انطلاقا من التصحيح ديال بعض المحاولات ديال بعض التلاميذ لقيت ان عندكم بعض الاشكاليات في طريقه الكتابه والتقنيات ديال الكتابه او لي بلون اللي نقدروا اننا نستعملوهم باش نكتبوا بهم le texte argumentatif. Donc j'ai choisi de vous expliquer le plan simple. Pourquoi? Parce que c'est le plus facile de tous les plans que vous pouvez suivre pour rédiger une expression écrite, bien évidemment. Donc نبدأ على بركة الله. Alors, premièrement, nous allons commencer par une définition. Donc, c'est quoi cette définition? C'est la définition du texte argumentatif. Donc, tout simplement, c'est quoi un texte argumentatif? Déjà, pour savoir. Donc, le texte argumentatif est un texte dans lequel on défend un point de vue, ce qu'on appelle la thèse. يعني النص الحجاجي هو واحد النص اللي كندافعوا فيه دونك سي لو فيرب ديفوندر على واحد وجهة نظر معينة دونك اللي هي الأطروحة. Donc pour défendre un point de vue donc, ou bien pour défendre la thèse, il faut bien évidemment utiliser des arguments et des exemples. Donc le plus important pour faire ou là pour écrire un texte argumentatif, c'est l'utilisation des arguments et des exemples. يعني عندي les arguments, عندي les exemples. Donc parmi les remarques que j'ai faites, c'est que أنا كاين اللي كيكتب des arguments بلا des exemples ou كاين اللي كيكتب des exemples وكيجيب له راسو أنه كتب des arguments. Donc il y a une très grande différence que nous allons voir bien évidemment entre les arguments et les exemples. هاد les exemples ou هاد les arguments, ils doivent être pertinents. Donc خصهم يكونوا مقنعة. علاش؟ c'est afin de convaincre. الهدف الأساسي من le texte argumentatif c'est convaincre le lecteur. يعني الإقناع ديال المتلقي وديال القارئ de la pertinence de notre positionnement. يعني خصنا نقنعوه بالأهمية ولا بالصحة ديال داك الموقف ديالنا. دونك داك لو بوين دو فيو مثلا اللي كناخذوه من واحد لاطيز معينه. دونك هاد الموقف هذا خصنا نبينوا انه موقف على حق لو ليكتور باش كنبينوه دائما كما قلت سي افيك دي زارغومون اي افيك دي زيكزامبل. Ensuite, pour rédiger un texte argumentatif, un texte argumentatif, regardez plusieurs plans sont possibles. كاينين بزاف ديال لي بلان اللي نقدروا نتبعوا باش نكتبوا un texte argumentatif. بحال دابا كاينين شي وحدين منكم فاش كنشرح لهم هذا لو كور هذا ولا ديجا سبقوا خدموا معايا هذا لو كور كيقولوا لي حنا الاستاذه قالت لنا ما ديروش باغ اكزومبل لو بوين دو فيو في لانتروداكسيون. حنا الاستاذه قالت لنا ديروا لو بوين دو فيو في لانتروداكسيون. علاش؟ لان راه ما كاينش غير ان سول بلان avec lequel nous pouvons donc rédiger هاد لو تكست argumentatif. كاينين plusieurs plans. d'accord. دونك ما بين لي بلان اللي معروفين اكثر هو لو بلان سامبل اللي غنشوفوا هذا النهار ولو بلان ديالكتيك. دونك علاش انا اختاريت لكم بالضبط لو بلان سامبل؟ خصنا نفهموا على واحد الحاجه. بيان سور في القسم الاستاذ ديالكم عنده الحق والشوا انه يفرض عليكم لو بلان اللي بغى. من نهار ديال الامتحان هاد القضيه ما كايناش. تو سامبلومون كتلقاو لا كيسيون هي ان il faut défendre واحد لا تيز. خصكم تدافعوا على واحد لا تيز نهار ديال الريجيونال افيك دي زارغومون اي دي زيكزامبل. علاش انا نمشي نصعب على راسي بويسك ان كاين ان بلان اللي هو لو بلو فاسيل اللي هو لو بلان سامبل؟ علاش انا ما نمشيش نربح نقيطات ونكتب مزيان ونكون كنكتب مرتاح ونستعمل لو بلان اللي هو ساهل في لي بلان كامل اللي هو لو بلان سامبل؟ هادشي علاش انا غنشرح لكم وكنصحكم انكم تستعملوا لو بلان سامبل لو جور دو l'examen régional. Alors là, nous allons essayer d'expliquer un petit peu c'est quoi un plan simple. يعني le plan simple كيفاش عامل، شنو هو le plan simple. Donc pour cela, on va essayer de diviser les trois parties d'une expression écrite. نحاولوا نقسموا les trois parties ديال l'expression écrite باش نعرفوا في le plan simple كل partie شنو كيكون فيها. Donc premièrement, عندنا في le plan simple خصنا نعرفوا c'est un schéma. d'accord. Donc هو عباره عن خطه ولا عن خطاطه ولا على الا بغينا نقولوا ان بلان ولا بلان اللي من خلاله غنبنيو ليكسبرسيون ايكريت ديالنا. هذا البلان هذا شنو كيكون فيه ولا هذا لو شيما هذا شنو كيكون فيه؟ دونك premièrement, c'est selon lequel nous désignons notre point de vue
depuis le début de l'expression dans l'introduction. يعني le point de vue ديالنا كي خصنا نحطوه selon le plan simple كنحطوه directement في la partie introduction. يعني في الاول كي خصنا نحدد le point de vue كنعرف le point de vue ديالي. من بعد donc nous le défendons dans la partie développement. من بعد هاد le point de vue اللي حطيت في l'introduction كي خصني ندافع عليه في la partie développement. يعني المرحله ديال الحجاج كتكون في المرحله ديال العرض. علاش؟ c'est pour montrer la pertinence de notre choix vers la fin de la rédaction اللي هي la conclusion. علاش؟ لان ملي كنحط رايي الشخصي في الاول كندافع عليه في العرض كي كنوصلوا للمرحله ديال لا كونكلوزيون دونك كنكونوا وصلنا بالخلاصه اللي كتبين الاهميه ولا الا بغينا نقولوا دونك الا بغينا نقولوا الصواب لا بيرتينونس دو نوتر شوا الصواب ديال داك لو شوا اللي خديناه حنايا. دونك باش نسهل عليكم لو بوين دو فيو كنحطوه في الانتروداكسيون كندافعوا على هذا لو بوين دو فيو كندافعوا على هذا لو بوين دو فيو في العرض وفي الخاتمه تو سامبلومون. دونك بحال كنقولوا لو ليكتور فوالا هادشي اللي قلت كله في العرض دونك كيبين انني على صواب وكنزيد ناكد به لا بيرتينونس دو شوا كو جي فيت. Alors maintenant comme nous avons présenté le plan simple donc مور ما وضحنا شنو هو لو بلان سامبل دونك غادي نحاولوا نشوفوا دابا شنو هي التقنيات المستعمله في كل partie من l'expression écrite à part. Donc nous allons commencer bien évidemment par la partie introduction selon le plan simple. يعني l'introduction ديالي في le plan simple شنو خاص يكون فيها. Donc أول حاجة كتكون في le plan simple في l'introduction باش نصاوب une introduction خصني ندير ce qu'on appelle la reformulation. C'est quoi la reformulation? La reformulation tout simplement هي la définition ديال le sujet ou la thèse que je suis en train de traiter. Donc par exemple الموضوع كيهضر على مثلا le respect des parents donc je dois montrer ou là je dois définir le respect des parents ou là je dois donc mettre en évidence le respect la première page. Donc pas la première page mais la première partie اللي هي l'introduction. أول حاجة كنبدا بها l'introduction ديالي هي هاد l'explication ولا كما قلت la mise en évidence ديال la thèse. الصعب هو ان في شي مرات ما كنكونش متمكن من الموضوع وما كنكونش متمكن ايضا من اللغه الفرنسيه جيدا كيصعب عليا انني نلقى واحد لا ديفينيسيون اللي هي تكون كوريكت. هنا كنقدر نقول تو سامبلومون ولا كنستعمل هذه الطريقه ديال لا ريفورمولاسيون. شنو هي؟ دونك سي لا ديفينيسيون اي لا بريزونطاسيون دو سوجي تريتي كما قلنا. بور لو فير باش انني ندير هاد لا ريفورمولاسيون ولا هاد لا ديفينيسيون هادي donc nous pouvons simplement نقدروا بكل بساطه reprendre l'énoncé نقبطوا نص الموضوع اللي تعطانا اللي عطاونا في الامتحان du sujet sans reprendre les questions. كنقبطوا نص الموضوع كنزولوا منه لي كيسيون ونعاودوا نكتبوه. دونك باش نكونوا متفاهمين الا كانت عندي une bonne maîtrise de la langue française et je maîtrise bien déjà خدام الموضوع اللي مطلوبه فيه l'expression écrite vaut mieux انني نعطي لا ديفينيسيون الا بريزونطاسيون ديال لو سوجي من راسي. ما لقيتش ما غاديش نبقى جالس مكتب في يدي كنقبط نفس الموضوع اللي تعطاني في الامتحان كنزول منه لي كيسيون وكنعاود نكتبو. دونك كندير لهم بضاعتكم ردت اليكم. دونك وكنحاول انني بهذه الطريقه هذه كيكون داكشي اللي كتبت متاكد منه انه صحيح ما فيش لي فوت دورتوغراف وكتكون طريقه اللي هي صحيحه في التعريف بالموضوع. Un exemple pour comprendre. Donc غادي ناخذوا l'exemple ديال هاد لو سوجي هذا. دونك هذا سي ان سوجي طاح في ان اكزامان ريجيونال اللي هو certains parents sont incapables de répondre à tous les désirs et les besoins de leurs enfants. يعني كاين بعض الاباء اللي ما يقدروش انهم يوفروا لولادهم جميع المتطلبات والرغبات ديالهم. مثلا انت الاب ديالك ما على قد الحال ولا ماشي على قد الحال هو عنده مبادئ باغ اكزومبل وجا عندك مثلا الابن ديالك وقال لك شوف انا بغيت مثلا ان فواتور à l'âge de 16 ans بغاك تشري له طوموبيل. bien évidemment ما غاديش تشري له une voiture à l'âge de 16 ans. on est bien d'accord. دونك كاين بعض هاد الحالات هادو اللي حنا ما نقدروش كاباء اننا نعطيو لولادنا داكشي كامل اللي كيطلبوا. دونك اور سي ديرنيي يعني هاد لي زونفون هادو n'acceptent pas cette situation ما كيتقبلوش هاد الوضع هذا و ils se montrent de plus en plus violents vers leur père et mère وكيبداو انهم
يتعاملوا مع الاباء ديالهم بنوع من العنف وكيبداو يعنفوا الاباء ديالهم والامهات ديالهم. دونك هنا الموضوع الا بغينا نهضروا عليه، وعطاونا اوسي هذا الكتابه ديال الامتحان كتحط لي نونسي عطاونا بولينيس اي سون بير، كيفاش ان بولينيس هو والاب ديالو كيمثلوا لنا واحد الجزء من الموضوع، ولا ايمون اي كريون. دونك كتعرفوا القصه ديال بولينيس والاب ديالو، وكتعرفوا القصه ديال ايمون اي الاب ديالو كريون. دونك كو بونسيفو دو كومبورتمون دو سي زونفون؟ داكوغ. الوغ هذا نص الموضوع. دونك اون فوا قريت نص الموضوع تو سامبلومون فهمت انه كيهضر على لو ريسبي دي بارون اي لا فيولونس كونتر لي بارون، الاحترام ديال الاباء، ولا بصيغه واحده اخرى دونك الاستعمال العنف ضد الاباء. دونك نص الموضوع الان هنايا كما كتشوفوا واصل حتى لهنا، وهذا الشيء اللي كتبت لكم بالحمر نقدروا نعتبروه دخيل على التعريف، لان بولينيسي سون بير ايمون اي كريون. دونك هادو دي زيكزامبل اللي عطاوهم لنا للفهم، عطاوهم لنا انطلاقا من القصص اللي حنا قرينا. وهذا السؤال اللي هو كيطلب منا الوجهه ديال النظر ديالنا. الوغ كيفاش غتكون الاجابه ديالنا باش اننا نعرفوا؟ الا ما كنتش مثلا قادر انني نكتب اون ديفينيسيون من راسي على الموضوع، تو سامبلومون شنو غادي ندير النهار ديال الامتحان في الانتروداكسيون باش غنبدا بالاكزومبل سويفون. Certains parents sont incapables de répondre à tous les désirs et les besoins de leurs enfants. Or, ces derniers n'acceptent pas cette situation et se montrent de plus en plus violents envers leurs parents, leurs pères et mères. Point. ونكون ساليت التعريف ديالي وساليت الجزء ولا المرحله الاولى من الاعداد ديال l'introduction. Alors, passez maintenant à la deuxième donc le deuxième élément nécessaire dans une introduction, un plan simple, c'est la présentation du point de vue. يعني التقديم ديال الرأي الشخصي ولا ديال وجهة النظر الشخصية. Donc pour présenter son point de vue باش اننا نحطوا وجهة النظر ديالنا ولا نقدموا وجهة النظر الشخصية ديالنا، il faut utiliser des expressions qui le montre. Donc ضروري من لي زيكسبرسيون اللي كيبينوا دونك ان هذاك الكلام اللي غادي نقولوا سي ان بوين دو فيو و الي بيرسونيل. داكوغ، يعني كيفاش بحالاش دونك هاد لي زيكسبرسيون هادي سي كوم ا مون افي. دونك كتلاحظوا ا مون افي يعني في وجهه النظر الشخصيه ديالي. بور ما بار جو بونس كو، يعني بالنسبه لي كنعتقد ان personnellement je trouve que شخصيا donc كنعتقد ان. Donc dans cette étape on se positionne par rapport à la polémique présentée dans le sujet. Donc شنو هو الدور ديال la présentation du point de vue؟ c'est le positionnement. يعني اننا حنا كنشدوا واحد الا بغينا نقولوا واحد الموضوع ولا واحد الجهه par rapport à la polémique. Donc la polémique هي داك الا بغينا نقولوا داك التناقض ولا داك لا تيز اللي كتجي به لا تيز ديال لونتيتيز اللي كيجي به لو سوجي، لان اي سوجي ارغيومونطاتيف كيتحط نهار ديال الامتحان كيكون فيه ان بوليميك. دونك لا بوليميك تو سامبلومون هي داك الاختلاف في وجهه النظر. دونك كاينه واحد وجهه النظر اللي كتكون مع وكاينه وجهه النظر اللي كتكون ضد. حنا كيخصنا من الانتروداكسيون اننا نحددوا وجهه النظر ديالنا واش حنا مع ولا ضد بيان ايفيدامون. Donc pour donner un exemple, nous allons le faire également avec le même sujet que je vous ai donné tout à l'heure. يعني نفس le sujet اللي خدمنا به قبيله هو اللي غنخدموا به comme exemple cette fois-ci. Alors donc هنايا في هذا لو سوجي هذا كما قلنا كاين لو ريسبي ولا لو سوجي برينسيبال سي لو ريسبي دي بارون اي لا فيولونس كونتر لي بارون، يعني احترام الاباء ولا بغينا نقولوا اوسي يعني العنف الممارس من الابناء ضد الاباء. دونك هنا غيكون عندنا الناس اللي هما pour la thèse وكاينين الناس اللي هما contre la thèse. On va citer les deux ou là on va donner des exemples pour les deux opinions et les deux points de vue. Donc pour la thèse maintenant, voilà, je suis convaincu que les enfants, regardez, donc je vais commencer par je suis convaincu, يعني أنا مقتنع que les enfants doivent respecter leurs parents. يعني أن الآباء ضروري عليهم أنهم يحترموا أن الأبناء ضروري يحترموا الآباء ديالهم malgré toutes les conditions qu'elles soient. واخا ما نعرفش شنو يكونوا الظروف اللي تكون اللي يكونوا عايشينها هاد الدراري وهاد الآباء هادي، ضروري ومؤكد أن الأبناء عليهم احترام آبائهم. دونك هذا اكزومبل. دونك كما كتلاحظوا هنايا بينت أنا جو سوي كونتر لا فيولونس ومع لو ريسبي des parents. Donc avec cette phrase-ci, avec cette phrase là également. Donc je peux dire par exemple هادو كيبقاو غير des exemples
personnel. Donc نقول personnellement يعني شخصيا je pense que يعني كتلاحظوا دائما كنبدا الا بغيتو تقولوا بالاكسبريسيون اللي قلت لكم ديال donner un point de vue. Je pense que le respect des parents est l'un des fondamentaux يعني احد الركائز الاساسيه de la bonne éducation يعني ديال التربيه الجيده que les enfants doivent apprendre اللي خص الدراري انهم يتعلموها. يعني احترام الاباء من الحوايج الاساسيه والضروريه اللي الاولاد خصهم انهم يتعلموها. دونك كتلاحظوا انني بعدت من داك الكلاسيكيه ديال moi je suis d'accord avec le sujet ولا moi je suis contre avec le sujet. دونك هاد الطريقه ديال التعبير على لو بوين دو فيو كتجي شويه كلاسيك وما كيكونش فيها داك الجماليه. دونك خصني نفكر في واحد الجمله اللي انطلاقا من المعنى ديالها نفهم واش انت مع ولا انت ضد. داكور دونك واش اسكو tu es avec la thèse ولا tu es pour la thèse ou bien tu es contre la thèse. واش tu es avec donc c'est la thèse ou bien c'est l'antithèse. وباش نبين هاد الجمله هذه ضروري خصني نستعمل فيها احد العبارات كما قلت ديال الشخص انا اللي كتبين ان هذا الراي هو راي شخصي بحال je suis convaincu que ولا personnellement je trouve que ولا mon avis etc. دونك دابا غادي ندوزو لو دوزيام اكزومبل اللي هو contre la thèse يعني l'antithèse الناس اللي ضد لو ريسبي ديال لي بارون. نصيحه وحده اللي نبغي نعطيكم فاش يكون مثلا لو سوجي نهار الامتحان كيهضر على قيمه انسانيه بحال مثلا الشجاعه بحال مثلا احترام الاخر بحال مثلا مناهضه العنف ضد المراه اتسيتيرا ما تحاولوش انكم تمشيو ضد التيار وتبينوا انكم قباح لان حتى المصحح راه في النهايه كيكون انسان. وفاش كنلقاو شي واحد اللي كيبين واحد السلوكات اللي هي قبيحه وخاص اون اكسبريسيون اكريت راه حنا ما كنتعاطفوش معاه. باغ كونطخ الا كنتي كتبين انك مربي باغ اكزومبل ومآمن بالاحترام ديال الوالدين وديال الاباء اتسيتيرا او كونترير كتجبد لعندك المصحح وكيزيد يتعاطف معك. دونك هنايا كونتر لا تيز شنو نقدروا نقولوا pour ma part je suis contre l'idée qui présume que les enfants doivent respecter leurs parents. انا ضد نهائيا ضد الفكره اللي كتقول بان الدراري لابد عليهم انهم يحترموا والديهم. دونك هذه سي اون فراز كي مونتر كو جو سوي كونتر لا تيز يعني كنهضروا على لونتيتيز في هذه الجمله هذه. الوغ فينالمون مور ما كنديرو دونك لو بوين دو فيو ديالنا باش ندوزو ديريكتومون للعرض ندافعوا على هذا لو بوين دو فيو اللي حنا اختاريناه. دونك كيخصني واحد الآلية اللي كتمكنني من العبور من المقدمة للعرض باش كيكون هناك واحد لا فلويديتي ديكريتور باش كتكون واحد السلاسة في الكتابة. دونك هاد القنطرة هادي ولا هاد لو بون كي مو بيرمي دو باسي دو لانترودكسيون donc au développement on l'appelle le lien de passage. Donc le lien de passage هي آلية المرور. C'est quoi un lien de passage? Pour que la rédaction soit fluide et sans discontinuité, donc باش تكون la rédaction ديالي ولا الكتابة ديالي تكون سلسة وما يكونش فيها واحد تقطع une discontinuité, il faut toujours établir un lien de passage. كيخص دائما انني نخلق واحد lien de passage يعني واحد الآلية ديال المرور ما بين l'introduction et le développement. Ce lien peut être يعني هذا le lien هذا يقدر يكون premièrement une phrase déclarative يقدر يكون عبارة على جملة اللي هي جملة إخبارية. دونك كيفاش هذه الجملة الإخبارية؟ دونك مثلا dans la suite nous verrons alors les arguments pour un tel point de vue يعني فيما سيأتي سنرى les arguments يعني الحجج التي يمكن ان تؤكد وجهة نظر هاته. دونك هذه سي اون فراز ديكلاراتيف اللي كنحطها مباشرة ما بين مورا لو بوين دو فيو ديالي اللي هي عبارة على ان لين دو باساج. هي اون فراز ديكلاراتيف و سي ان لين دو باساج. هاد الجملة هذه هي اللي كتربط لي ما بين المقدمة وفي العرض. علاش؟ لان العرض غيكون عبارة على دي زارغومون اللي فيه غادي نبينو ولا غندافعوا فيه على لو بوين دو فيو ديالنا. دونك ان اوتر اكزومبل les arguments suivants peuvent nous expliquer ce choix. يعني هاد الحجج الآتية تقدر أنها تشرح لي علاش اختاريت هاد الاختيار هذا. دونك كما كتلاحظوا هاد الجمل هادو دائما كتخلق لنا واحد الربط ما بين المقدمة وما بين العرض. دونك هذا سيتي لي فراز سيتي جوست دي اكزومبل دي فراز déclaratives que je peux utiliser. Donc ثاني outil je peux utiliser pour créer un lien de passage ou là pour établir un lien de passage c'est ce
qu'on appelle les phrases interrogatives. يعني هنا كنطرحوا سؤال داكوغ وهذا السؤال هذا كيكون سؤال اللي هو ريتوريك كيكون سؤال بلاغي. علاش؟ لان هذا السؤال هذا ما كينتظرش اجابه، الاجابه ديالو حنا عارفينها، سي جوست ان لين دو باساج. بحالاش باش نشرحوا اكثر؟ pourquoi alors le choix d'un tel point de vue؟ لماذا اذا اخترت وجهه النظر هاته؟ هذا السؤال هذا غادي نجاوبوا عليه انطلاقا من لي زارغومون اللي غادي نقدموها في العرض. او quels sont alors les arguments pour opter pour ce choix؟ يعني ما هي الحجج التي جعلتني اتخذ وجهة نظر معينة. وكما كتلاحظوا يا اما les phrases déclaratives ولا les phrases interrogatives، les deux permettent de créer ou d'établir un lien de passage qui va créer le pont de passage, bien évidemment, l'introduction, le développement. Donc jusque-là, notre cours et la première partie de ce cours est terminée. Donc j'espère que vous avez bien compris la partie introduction. Dans la deuxième partie, nous allons voir, Inch'Allah, comment rédiger le développement et quels sont les éléments nécessaires pour une conclusion réussie. Donc je vous souhaite une bonne journée et je vous dis à plus tard.